سلام كبرات تخاتلتي نحجاب استدالو علتا وزيناتات اب كل الامحرا ام مونغو حيلتات تግራይን ሰራዊት ፌደራልን ተጀሚሩ ዘሎ ዳግማይ ውግእ ዝምልከት ወጻ ሓበሬታ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ዘውጽኦ ጽሑፍ نأبي أحمد نيوهانا ملأخت السدد هاجرات كينيا بوسانة أهجروا بيت فردي كم زي تقياد محبرة أب أوستريا قبل علم مرحيت هاجر زكاية زلو مرمرة كسبل شونان قال إنزل دهسس كغونيو نيوتر تخاتات التزا channel نمغاندما سبسكرايب كتجبروا بخبري عدمكم قبل عليا بكل الأمحرة زركبوا حيلتا تግራይ كبيت دبدب نفرتن دروناتن كم استفتصم تغليصو نسومنات كاب كلتيون وغنات بزح منقسقاسات مهلاو كيتسمعت صنح خوينو حجق وهاب قال منقسه تግራይ ጌታቸው ረዳ ንማዕከን ዜና ሮይተርስ ኣብ ዝሃቡ ሓበሬታ ንኣየር መጥቃዕቲ ከም ዝተጀመረ ሰራዊት ኢትዮጵያ ኸ ናይ መሬት መጥቃዕቲ ንምጅማር ይቀርብ ከም ዘሎ ዘርኢ ምዃኑ ገሊጹ እቲ ዓመት ክመልእ ተቃሪቡ ዘሎ ኣብ ትግራይ ዝተወልዐ ኩናት ቅድሚ ሒደት ኣዋርሕ ናብ ክልላት ኣምሓራን ዓፋርን ብምዝርግሑ ሓይልታት ትግራይ ኣብ ደቡብ ጎንደርን ሰሜን ወሎን ዝርከብ ከባቢታት መቆጻረም ይዝከር ወሃብ ቃል መንግስት ትግራይ ጌታቸው ረዳ ኣብትን ሮይተርስ ኣብ ዝሃቡ ሓበሬታ ኣብ ኩሉ ግንባራት ገጅፍ ሓይሊ ይንቀሳቀሳሎ በየናይ ግንባር መጥቃዕቲ ክኸፍቱ ከም ዝኽእሉ ርግጸኛታት ኣይኮናን ድሕሪ መባል ሓድሽ ተኸፊቱ ብዘሎ መጥቃዕቲ ብወገን ሰራዊት ኢትዮጵያ መድፈዓትን ሰብ ኣልቦ ነፈርትን ኣብ ጥቕሚ ከም ዝወዓሉ ተዛሪቡ ኣብ ኩሉ ግንባራት ንዝተኸፍተ መጥቃዕቲ ከነፍሽሎይና ዝበለ ጌታቸው ረዳ እቲ ተነቢሩና ዘሎ ከበባ ክሳብ ዝለዓል ኣብ ዘለናዮ ክንጸኒሕና ምባሉውን ማዕከን ዜና أجانس فرانس بريس حابير الله اتمع كان زينا بزعبتي يكايت كم زلو زغلصو متقعتي بناص اكل كم زي تصارين كب منغست فدرالين كل الامحران كب سراويت اثيوبيان حبريتان مركب زغبرو صعر كم زي تعوتن ون حابيرو اتي حموس جمره تخاتاتالي نا اير متقعتي عرب ون كقصلن كله نسلسته كبابيتات علامه زغبريو نساتهم كا كباب ورغيسا وغلطينا كومدما بشنخ مبراق نكلات امحران عفارنا بزرخب كباب زركب صرغيا مخوانو مع كان زينا رويترز صبصيبلا كباب ورغيسا ناي نفرت متقعت كم استخايد حدا دبلوماسياو منጭ كم زرغاغصول زتقسه مع كان زينا رويترز ابتم كال كبابيتات تفصيمم زتبحالو ناي نفرت متقعتات بناص اكل كصاريو كم زي كالون افليطلا رويترز نت متقعتا ملكيتو كاب افنيا سراويت اثيوبيا ممحدار كل الامحرا كومدما كاب بيت صحفت قدماي مينستر حبريتا نمركاب زغبره صعري كم زي سلطون غليصو حلفي غدايات تركب حزب كل الامحرا غزاچو مولونه حموس بتويتر ابزرغو حبريتا قال بقالو بمخنيات شبارح وحات اب صقم نزركب حزبنا ناصا نموصا اب زخونه غزين ساعاتن زيد داغم سرحيت بكل جنبارات كتكبر يخيليو إلنيرو نزي حجه تجمير زلو متقعت سعيبو بريزيدنت منغست تግራይ دكتور دبرصيون ገብረ ሚካኤል اب زرغو صحف حجون بحيال حزباو مختن قالسن ناي عنكل المعراف عصينا ملء حرنت زتغوناصفت تግራይ غهد كنغبراينا كبل صحيف لا اب زحلف عمت ورح حدار زتولع كينات اب تግራይ بمليونات زقصر سبات كم مزابلن كله بمئات اشحات زقصر دما نطميت كم زقالع ود حورات هاجرات يغلص منغس ኢትዮጵያ ናብ ተከለ ረድኤት ከይኣቱ ዕንቅፋት ፈጢሮ ዝብል ከሲ ዝቀርበሉ ኮይኑ ንሱ ግና ኣይቅበሎኒዮ ሰራዊት ፌደራል ኣብ ወርሒ ሰነ በይናው ሰብኣዊ መቆራጽ ተኽስብ ምእዋጅ ካብ ክልል ትግራይ ምውጽእ ድሕሪ ምግላጹ ሓይልታት ትግራይ ናብ ጎረባብቲ ክልላት ኣምሓራን ዓፋርን ምእታዎም ዝከር እዩ በዚ ድማ ኣብ ክልቲኡ ክልላት ብመኣት ኣሽሓት ዝቁጸር ህዝቢ ካብ መረበቱ ከመዛበልን ከሎ 1.7 ሚልዮን ዝበጽሕ ህዝቢ ድማ ተጸባይ ረድኤት ኮይኑ ከም ዘሎ ይዝግለጽ روسيا تشاينا ناب قدماي منيستر ابي احمد بمخنيات نزقصلو 5 عامات قدماي منيستر كوين ممراصو ناينكو حغوسه كمل اختصاريدن بريزيدنت روسيا فلاديمير بوتين املختو محزنت روسيان اثيوبيان اب حد حداو مكبارن صبق لمدن زتمركوسه يدحر مبال ابي احمد محزنت ناي كلتين هاجرات كحيل كم زخونه امنت كم زلو يغليصو تشاينا بوغناون ابي احمد زلو دغف دحر مغلاص نزقصلو 5 عامات قدماي منيستر كوين كقصل مخانو انكو حغوسه كايلاتو كمز فلت تشاينا روسيا ابز اوان اب ኢትዮጵያ ኣብዘሎ ኩነታት አንጻር ናይ አሜሪካን ሕብረት ኤውሮጳን መርገጽታት ጠጠው በመባል እቱ ኩነታት ውሽጣው ጉዳይ በመባል ንምሕዳር አብይ አሕመድ ከደገፋ የንተራእየን ዘለዋ ናይ ዝውጽኢት ካ አባይ ተጸታ ወደ ሕብረት ሃገራት ብዛዕባ اب ኢትዮጵያ ዘሎ ኩነታት ከሳብ 10 አኺባታት እኳን ተተገብረ ከሳብ ሕጅግና ዝኾነ ፍረ ኣይተረኽበን ኣሎ በጀካ ቻይናን ሩሲያንን ምክትል ልኡል ቀጠር ቀዳማይ ሚኒስተር ውሽጣው ጉዳያት ቀጠርን ንአብይ አሕመድ እንቋ ሓጎሰካ ዝብል መልእኽቲ ሰዲዶም ለለው اب عامته كلتشحن عسران تشلام نوبل سلام زخونن اب عالم اتزعابه اغرب رديت سباو حاجزاتن زخونه بروجرام مغب عالم نورو يتولد ايثيوبيا زخونه سنت بابو ابيل تسفايه ويدما بزويك اند زفلت درافاي امباسادر سناي تكبارت تكال نخون كم زحاريو بوقع افليتو
ፕሮግራም ምግቢ ዓለም ንዘዊክ ኤንድ ኣምባሳደር ገይሩ ዝመረጸሉ ምኽንያት ክገልጽ እንከሎ ድማ ኣብ ዓለም ጥምየት ንኸበቅዕ ድምጺ ይኸውን ስለ ዘሎ ኢሉ ኮኸብ ሙዚቀኛ ኣቤል ተስፋዬ ኣብ ነጥፈታት ቀረብ ሰብኣዊ ሓገዛት ብተወፋይነት እንዳሓገዘ ከም ዝጸንሐ ዝፍለጥ ኮይኑ ዝሓለፈ ዓመት ጥራይ 3 ሚልዮን ዶላር ለጊሱ ነይሩ እዩ ቅድሚ ኣዋርሕ ድማ ኣብ ሰሜን ኢትዮጵያ ትግራይ ብዘጋጠመ ኩናት ንዝተጎድኡ ሰባት ሓገዝ ዝውዕል 1 ሚልዮን ዶላር ንፕሮግራም ምግቢ ዓለም ሂቦም እምበር ይፍለጥ ከም ሓደ ናብ ካናዳ ዝተሰደደ ተወላዲ ኢትዮጵያ እቲ ኣብቲ ሃገር ዘጋጠመ ኩናት ብውልቁን ከም ዝሃሰዮ ድሕሪ ምግላጽ እቲ ኩነታት ምስ ፕሮግራም ምግቢ ዓለም ዘለዎ ዝምድና ክሕየል ከም ዝገበረ እውን ተዛሪቡ ፕሮግራም ምግቢ ዓለም መዓልታዊ ህይወት ሰባት ንምድሓን ቆልጡፍን ጠቃምን ንጥፈታት ይውግን ስለ ዘሎ ሓገዝ ምግቢ ንዘድልዮም ሰባት ብምሕጋዘይ ጽቡቕ ስምዒት ዝስምዓኒ ምስ ፕሮግራም ምግቢ ዓለም ዘለና ዝምድና መቐጽልታ ናይቲ ሓገዝ ንዘድልዮም ወገናት ብምርዳእ ዓጸባ ንኸበቅዕ ናይ ንገብሮ ጻዕሪ ክብል እውን ዘዊክ ኤንድ ተዛሪቡሎ ኬንያ ነቲ ምስ ሶማል ዝጸንሐ መስሓብ ማያዊ ውድባት ብዝምልከት ኣብ ዝመጽእ ሰሙን ብዓለም ለኻዊ ቤት ፍርዲ ፍትሒ ክወሃብ ተጽቢት ዝግበረሉ ብይን ከም ዘይተቐበሎ ኣፍሊጣ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኣብ ዘውፅአ መግለጺ እቲ ብይን መዛዘመ ናይቲ መስመሩ ዝሰሓተ መስርሕ ፍርዲ ምዃኑ ብምግላጽ ኣድልዎ ዘለዎ ምዃኑ ከሲሱ ኬንያ ኣብ ምጅማር ናይ ዝዓመት ኣብ መስርሕ ፍርዲ ፍትሓውነት ከም ዘየለ ብምግላጽ ካብቲ መስርሕ ኣንሳሒበያ ክልቲአን ሃገራት ኣብ ህንዳዊ ውቅያኖስ ኣብ ዝርከብ 160,000 ተርቢዒት ሜትር ስፍሓት ዘለዎ ማያዊ ገዝኣት ክሰሓሓባ ዝጸንሐ ኮይነን እቲ ከባቢ ብነዳድን ተፈጥሮኣዊ ጋዝን ሃብታም ምዃኑ ይግመት በሰንኪ ጉዳይ ከዓ እተን ጎረባብቲ ሃገራት ኣብ ከቢድ ዲፕሎማስያዊ መስሓብ ተሸሚመን እየን ሚኒስትሪ ወጻኢ ጉዳያት ኬንያ ኣብ ዘውፅአ መግለጺ ናብቲ ቤት ፍርዲ ኣንጻር ኬንያ ጥርዓን ምቕራብ እቲ ቤት ፍርዲ እውን ናብ ዘይምልከቶ ጉዳይ ምርኣዩ ንመሬታዊ ሓድነት ንምንኣስ ዝተገብረ ናይ የምሰል መስርሕ ፍርዲ ዘመልክት ይክብል ተዛሪቡ ሶማል እቲ ማያዊ ውድባት ንኣንፈት እቲ መሬታዊ ውድባታ ስዒቡ ተኺሉ ከም ዝቕጽል ብምግላጽ ነቲ ጉዳይ ኣብ 2014 ናብ ዓለም ለኻዊ ቤት ፍርዲ ፍትሒ ወሲዳቶ ኬንያ ግና እቲ ማያዊ ውድብ ካብቲ ዶብ ክልቲአን ሃገራት ኣብ ገማግም እቲ ውቅያኖስ ካብ ዝርከባሉ ተበጊሱ ጋድም ሕንጻጽ ኮይነ ከም ዝቕጽል እያ እትምጉት ዓለም ለኻዊ ቤት ፍርዲ ፍትሒ ነዚ ጉዳይ ኣመልኪቱ 12 ጥቅምቲ ብይን ክህብ ተጽቢት ይግበረሉ بسنكي قبل على تشانسلر أوستريا سباستيان كروز تلعلى كسبل شونا حملة سلفي أبزوت مجلسي نبقعت مريحنة كروز أبترتر كم زقتوا حبيرو زي قبل على سلفي أوفيبن منستر فاينانسنز قربة كستات مسكولة شبتات أبتربيزا قمة قالوا مكبل مريح حملة سلفي فارنر كوغلر قاليتو إذا كم زعينة كستات إنها لو كروز بقع مريحية كبهال أي كأليني بمبالون وسيخو قريتو أغرب لا كروزم بسقطن أبكل التشحن 10 سلفهم سلطان نمجبات بقرض زيغاتات نسترخب ገንዘብ أبناي حسود زيناتات نمجوحن مرخب وزحن نمبلشاون أو علوم يمزبل كسي قريب ولا مالا كلهم تقاوم تسلفتات كروز كاب سلطان كورد كتصوعون كلو كروز جن إذا وصل تقنا يقبل نتخسي ودق غير ولا أبز وانا بأوستريا تشانسلر كروز حويسكا تشعت سبب سلطان تهاجر بسنك قريب لهم زلوا كسيتات بلشونا أب تحت مرمرة مهلا ومنتقل يطلع نحجز تدالو الزيناتات إزينيرو بكالك سبن الرغب سلام نعخم